ڪڏهن ڏيان؟ تو مون پئسا ڪو ڏنا. هينئر پئسن کي ڇڏ، هينئر مون سان ٻار گڏ آهن، هينئر پئسن جي ڳالهه نه ڪر. ٻار گڏ ڇا؟ ڪيترا ڏينهن ٿيا آهن يار، آئون اتي بيهي بيهي انڌو ٿي ويو آهيان، تو مون پئسا ڪو ڏنا. ڪڏهن انڌو ٿيو آهين؟ هي اکيون هيڏيون بيٺيون آهن، انڌو ٿيو آهين؟ آئون انڌو ٿي ويو آهيان، تون منهنجي اکين مان ڏس نه. صفا ٿو ويان لوسي، ڳالهائڻ جي ڪا تميز ئي ڪونهي. سڌي ڳالهه آهي، پئسا ڏي، ٻار گڏ آهن ڇا؟ پئسا ڏي، وري ڳالهه جان ڇڏا وٺ، ڳالهه ئي ختم، پئسا ڏي منهنجا. ڏس نه. بس ڏس جا، پئسا ڏي منهنجا، پئسا ڏي، ڏس جا. ٿڌو ٿي، ٿڌو ٿي، ٿڌو ٿي. پئسن جهڙي ڳالهه آهي، تون پئسا مون کي ڏس يا پئسن کي ڏس يار. آئون پئسن کي ڏٺو، مون پيا پئسا ڏي، ايترا ڏينهن ٿيا آهن يار، تون رڳو آسرا پيو ڏين اسان کي، تون ايڏو موٽ ڀري يا. ڏس ڪاڪا، ٿڌو ٿي، ٿڌو ٿي. ٿڌو ٿي ڇا، پئسا ڏي منهنجا پنهنجا يار، پئسا ڏي. ٻارن سان گڏ آهيان. ٻار گڏ ڇا، ايڏو ڪي موت ڀر تون گهر ڇڏي اچي ها نه. ڏس منهنجي مائيء جي نالي گهٽ نه ڳالهاء. مائي بابا تون ايڏي غيرتمند آ بي بي آ ته تون گهر ڇڏي اچين ته مائيء کي نالي ڳالهاء ڇا. ٿورو پري ٿي، ٿورو پري ٿي. پئسا ماڻهن کان وٺي پوء مايون گڏ کڻي پيو گهمائين. ايڏو تون موٽ ڀرين ڇا. اڙي مائيء جي نالي ڇو ٿو ڳالهائين. مائي نالي ڳالهائيندس نه. تنهنجي مائي آ نه. منهنجي غيرت آ. تنهنجي غيرت آ، ايڏو غيرت واري پئسا ڇو وٺندين. هٿ اٿئي، هنن کان سامهون هٿيار ئي ڪونهي ڪو. بابا مون پنهنجا پئسا ڏي، ٻي ڳالهه ئي ڪونهي، پنهنجا پئسا ڏي بس، نه ته آئون ماڻهو گڏ ڪندس. 50,000 آهن نه؟ بابا ماڻهو گڏ ڪندس. 50,000 آهن نه؟ ها 50,000، 50,000. ڏئي ڇڏيندس نه؟ بابا ڪڏهن ڏيندي، ڏي نه پئسا منهنجا، پئسا ڏي ڪڏهن ڏيندي؟ 10 تاريخ توکي ڏئي ڇڏيندس، الله جو قسم توکي ڏئي ڇڏيندس. ٿورو پري ٿي ڳالهاء، وات مان ڌپ پئي اچي، ڀاڙا. پنهنجا پئسا ڏي جلدي ڪر. رن تو وٽ گهڻا آهن ٻٽون؟ مون وٽ ته منهن آهي 50. ڏي ڀلا 50 هڻان ته منهن ۾ ڀيان، خوار ڪنهن ماريئين. وٺي 50 رک، باقي تنهنجا ٿيندا 49,950 رپيا. تون ڀلا ڀلا ٿو ڪئي چاهي، 50 کان ڇا ڪندس؟ 50 وٺ پوء ته باقي ته پئسا ته ڏئي ڇڏجي، هينئر ٻار گڏ آهن، دوا به وٺڻ وڃان، تون ڌو ڪري مارو ته خوار ڪنهن ماريو. ڀلا هڪڙو ڪم پيا ڪيون، مائيء جو منهن ڏٺا، مائي مون کڻي 50,000 ڏنا. منهن ٿو ڏسين مائيء جو؟ بابا 50,000 ڏي نه. غيرت پيو جاڳائين. بابا ايڏو غيرت مندي پوء 50,000 ڪڍ نه. آئيني گهر ڪٿان ڪڍان؟ بابا ڏاڍو ڏسان ٿو منهن بس. منهن ڏسان. ٺيڪ ڪڍي اها مائيء. منهنجي مائيء جي بيعزتي پيو ڪئين. مائي تو وري ڪهڙي چڱي آ، ڏس ته سهي توکان ئي ڪاري رڏ ٿي. هن مائيء لاء ڪري مون هن جي مائٽن سان ڦٽايو. هن سان ڪورٽ ۾ مون چڪر ڪٽايا. کليا يار مون هيء 50 ڪو ٿي لهي تون وري مون 50 ٿو ڏين. بابا هاڻ ڇڏ ايڏو گند نه ڪر، ڇڏ هاڻ مان وڃان ڀلا، تو 50,000 ڏئي ڇڏيندوسانو. ٺيڪ آ پوء هڪڙو منٽ بيهه توکي ٻڌايان ٿو. هڪڙو منٽ ڇا ٿو ڪرين؟ هڪڙو منٽ هڪڙو هڪڙو منٽ. رن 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 ڇا به توکي ڇا آهي تياري پئي رن. ڪڏا رن. بابا هاڻ 50 ڏئي پوء گاڏي کڻي اچان هل نه. گاڏي کڻي اچ. لا لت هجي ڪاڪا خوار ڪري ڇڏي پيا ڏيڍ لک واري گاڏي کڻي هاڻ رن ڪٿ کڻي ڊوڙايا ڪٿ کڻي رولا خوار ڪري ڇڏي هن سڃي کي. ٻڍي ته مک مرڻ کپي جو تو جهڙي سڃي سين شادي ڪئي. ميٽ کان پهرين تو به منهنجي عزت ڪونه ڪئي تو ڪيو جڏهن اهڙي مائيء تي لا لت هجي خوار ڪري ڇڏي.